یہ دم اور رقیہ نفسیاتی مسائل کو ختم کرنے کے لیے ریکارڈ کیا جا رہا ہے۔ بے وجہ کا خوف، ٹینشن، گھبراہٹ، ذہنی دباؤ یا اسی طرح سے برے وسوسوں کو ختم کرنے کے لیے آپ اس دم اور رقیہ کو 21 دن تک صبح و شام سنیں۔ جب بھی دم سنیں، دم سننے سے پہلے وضو کر لیں اور پھر آنکھیں بند کر کے پوری توجہ سے اس دم کو سنیں۔ اس کے ساتھ ساتھ آپ نماز کی پابندی کریں اور زیتون اور کلونجی کا آئل لے کے اس کے اوپر 41 مرتبہ آیت الکرسی پڑھ کے دونوں تیل آپ دم کر لیں، اور وہ دونوں تیل مکس کر کے رات کو سوتے ہوئے اپنی پوری باڈی کا مساج کر کے سوئیں، اور صبح اٹھ کے 21 بیری کے پتے اور گلاب کے پھولوں کی چند پتیاں لے کے ایک بڑے دیچکے کے اندر ان کو ابالیں، اتنا ابالیں کہ اس پانی کا کلر چینج ہو جائے۔ پھر اس پانی سے آپ 7 دن تک بلا ناغہ روزانہ غسل کریں۔ انشاءاللہ یہ آپ کے مسائل جادو کی وجہ سے ہیں یا جسمانی مسائل ہیں، اللہ کے کلام کی برکت سے انشاءاللہ ٹھیک ہو جائیں گے۔ ہم اللہ کا کلام پڑھیں گے، اور بے شک اللہ کا کلام یہ قرآن روحانی اور جسمانی بیماریوں کے لیے شفا بنا کے اللہ رب العزت نے نازل کیا ہے۔ تو پورے یقین سے سنیں، اللہ کی ذات پہ توکل رکھتے ہوئے 21 دن تک یہ آپ عمل مکمل کریں۔ انشاءاللہ جیسا بھی آپ کا مسئلہ ہے بفضل اللہ تعالی بہتر ہو جائے گا۔ بسم اللہ پڑھ کے آنکھیں بند کر لیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ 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 وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ یا اللہ اس کلام کی برکت سے، اپنے اس ذکر کی برکت سے یا اللہ بے چین دل کو قرار عطا کر دے، یا اللہ ان کے خوف کو امن میں بدل دے،
या अल्लाह टेंशन डिप्रेशन को या अल्लाह अपने कलाम की बरकत से ख़त्म कर दे। अल्लज़ीना आमनू व तत्मइन्नु क़ुलूबुहुम बिज़िक्रिल्लाह अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल क़ुलूब अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल क़ुलूब अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल क़ुलूब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ क़ाल इब्राहीम रब्बि अरिनी कैफ़ तुह्यिल मौता क़ाल अवलम तु'मिन क़ाल बला वलाकिन लियत्मइन्न क़ल्बी क़ाल बला वलाकिन लियत्मइन्न क़ल्बी ولكن ليطمئن قلبي قال بلى ولكن ليطمئن قلبي قال بلى ولكن ليطمئن قلبي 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 قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم واعلم أن الله عزيز حكيم واعلم أن الله عزيز حكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله وما النصر إلا من عند الله العزيز الحكيم وما النصر إلا من عند الله العزيز الحكيم وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به ولتطمئن قلوبكم به या अल्लाह इस बेकरार दिल को इत्मीनान अता कर दे वलितत्मइन्न क़ुलूबुकुम बिह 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 वमन النصر إلا من عند الله العزيز الحكيم وما النصر إلا من عند الله العزيز الحكيم وما النصر إلا من عند الله العزيز الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين
وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة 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 या अल्लाह आसमानों से सुनने वालों के लिए सकीनत नाजल कर दे, इत्मीनान तारी कर दे, सकून नाजल फरमा दे। वक़ाल लहुम नबियुहुम इन्न आयत मुल्किही अन यअतियकुमुत्ताबूतु फीहि सकीना अन यअतियकुमुत्ताबूतु फीहि सकीना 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 अन يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم أعوذ بالله من الشيطان الرجيم وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو। ये सूरतुल इनाम की आयत नंबर 17 है। ये आप सुबह को या शाम के वक़्त पानी के एक जग पे 71 दफ़ा पढ़ के इस आयत को दम करें, फिर वक्तन फ़वक्तन आप यही दम किया हुआ पानी पीते रहें। इंशाअल्लाह आपको इससे डबल फ़ायदा होगा अल्लाह के फजल से। وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير। أعوذ بالله من الشيطان الرجيم فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم
فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام يشرح صدره للإسلام يشرح صدره للإسلام. या अल्लाह इस बंद सीने को खोल दे मेरे अल्लाह. यशरह सदरहू लिल-इस्लाम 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 यशरह सदरहू लिल-इस्लाम. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. किताब उन्ज़िल इलैहि फला यकुन फी सदरिक हरजुम मिन्हु लितुन्ज़िर बिहि वज़िक्रा लिलमुअ्मिनीन. किताब उन्ज़िल इलैक फला यकुन फी सदरिक فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري رب اشرح لي صدري ويسر لي أمري رب اشرح لي صدري ويسر لي أمري رب اشرح لي صدري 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 ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. بسم الله الرحمن الرحيم. قاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشف صدور قوم مؤمنين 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 ويشف صدور قوم مؤمنين. या अल्लाह सीने की जो भी बीमारियां हैं, रूहानी है या जिस्मानी बीमारियां हैं, या अल्लाह दिल की घुटन है, या अल्लाह बेचैनी है, बेकरारी है, या अल्लाह अपने कलाम की बरकत से तू शिफा या भी अता कर दे. या अल्लाह बेकरार दिल को या अल्लाह चैन अता कर दे, या अल्लाह सुकून अता कर दे, या अल्लाह सकीनत को नाज़िल फरमा दे मेरे अल्लाह. वयश्फि सुदूर कौमिन मुमिनीन वयश्फि सुदूर कौमिन मुमिनीन वयश्फि सुदूर कौमिन मुमिनीन वयश्फि सुदूर कौमिन मुमिनीन. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين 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 ثم أنزل الله سكينته
ثم أنزل الله سكينته ثم أنزل الله سكينته ثم أنزل الله سكينته على रसूलिही वअलल मुमिनीन। या अल्लाह अपने बंदे बंदियों पे आसमानों से सकीनत नाज़िल कर दे। या अल्लाह ऐसा सुकून तारी कर दे कि दिमाग की टेंशनें, उलझने, डिप्रेशन या अल्लाह ख़त्म हो जाए। या अल्लाह खौफ अमन के अंदर बदल जाए। सुम्मा अंज़लल्लाहु सकीनतहु अला रसूलिही वअलल मुमिनीन व अंज़ल जुनूदन लम तरौहा वअज़्ज़बल्लज़ीन कफ़रू वज़ालिका जज़ाउल काफ़िरीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहन्नास क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वहुदन वरहमतुल लिलमुमिनीन। या अय्युहन्नास क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वहुदन वरहमतुल लिलमुमिनीन। या अय्युहन्नास क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वहुदन वरहमतुल लिलमुमिनीन। ए ईमान वालो इंसानों, अल्लाह ने इस कलाम में तुम्हारे लिए शिफा और रहमत रखी है। यकीनन रब का कलाम शिफा है, रहमत ही रहमत है ईमान वालों के लिए। या अय्युहन्नास क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर। सीने के अंदर छुपी हुई बीमारियों की शिफा है। वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वशिफ़ाउन लिमा फ़िस्सुदूर वहुदन वरहमतुल लिलमुमिनीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलाम उदखुलूहा बिसलाम उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलामिन आमिनीन उदखुलूहा बिसलामिन आमिनीन। या अल्लाह सलामती नाज़िल कर दे। या अल्लाह हर बीमारी पे सलामती नाज़िल कर दे। उदखुलूहा बिसलामिन आमिनीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सलामु क़ौलन मिन रब्बिर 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 रहीम। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह। हय्या अलस सलाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह हय्या अलल फलाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
بسم الله الرحمن الرحيم وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين رب أني مسني الضر وأنت أرحم الراحمين رب أني مسني الضر وأنت أرحم الراحمين رب أني مسني الضر وأنت أرحم الراحمين وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم ونوحا إذ نادى من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم فاستجبنا له من الكرب العظيم فاستجبنا له من الكرب العظيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم آمين يا رب العالمين صدق الله العظيم.